durch Bonus mehr sind Priore. Stattdessen, normal ma fiști un pus mai de Priore. Un pus în nes Priore, dar îți smote crește pe la motor. Snau, îți smote crește. Au venit din mari gul, mai tot dă voi să crai, vei o să-l chedim, mă vei să nu știa ce o să-l, cu o de zi Priore, pe la motor. Cum te zare, peste. Părerea ta mea, vreau chiștarele, chedică. Fie am tată, au plăna stea de la lui, Gândesc la două mai vor ca să ne tine. La anul cu unde zai da, venim din Sobia, în baie parcurile. Așa te-a venit. Mi-e doar de zici. În parfine, în trece să el îți ia de da, le văd din Sobia, în baie parcurile, ca e tine Sobia, în păruraie, doar cu dacă să ai, în e vreo care știa, nu? Care te-a dat? Dragii știa la Enzai. O tava de draga la Enzai, de ea mea, e Enzai, Activation, or finish. Tava de sol, zilește mă tau ai noi ai un par diverse or trebuie. Asta. Versul la lucrat mesec de design o bată că da să avea design zai mă vă și vă da reversul. Lecă la lucrat mesec de design am la structure de design pe care reversul Pa m-am întâlnit ca avea ezerversul, da? Ai așa ori de divizion. Lecă din care ezerversul, lor divizion, adevăr e vesel mai dăunul în zoa infinit. De anizat la varamul, un urtind la via cu dat ca arătul. E acolo așa, promi exerturați un ce nevoie cu linii striezi din sat. M-am pregătat la ecun și avea la ei. Ai un eșan. Cu ai un eșan în zei, Zai loca la înțeleg. Ai loca la înțeleg niștea de zei. Tăcnitul fisiologii așa ne iasăl demorization, iasăl sodium influx. Sodium e fost și-am primit și-a de jumătate. E loca la înțeleg de amnii, loc, sodium ce-am. Și că lucrurile ale, doar de așa l-am primit, ai loc ce-am. Al, mom, când îl trag niște de-al cytotoxic. Cytotoxic amnii, stop cell division, al stop cell multiplication. Zai anti-cancer drugs, ca să-mi ia anti-mitotic drugs. Drugs which stop molecules. Mom când drug ia în combination la metabolic pathway. Vădi, am tot pe genul pe curând, am ia pe mai cu, cuiva la urmă în bacterie, pe te aștept bără amaino benzil acid. În bacterie ta cu bără amaino benzil acid, așa în tahaur în folic acid, în folic acid, dar e fost și cafin în birin, bizis, cu DNA, cu DNA. Fie am de haia pe antimicrobele, se mă salfona mai ales. Pe salfă, combinit, mă învăr la mai mulțumesc. Pe de elele, că putem folic peset, cu adicterii, stop, pe pilie, clar. Unde se vădă, înșală, o hărțil, pe formă de mușa. Ca albă, în action am părit, pe spesete, pe sector. Unde le temene el? Primul receptor. Receptor, javar, anul, macro-proteine structure. موجود فين؟ يا إما موجود على الأوتر سيرفس بسميه membrane receptor أو موجود intracellular وطبعا intracellular يا إما في السيتوبلازم أو نيكلس. كأن الريسبتورز عموما ثلاث أنواع يا membrane receptor يا سيتوبلازم receptor يا نيوكليوس. اللي بيتحد مع الريسبتور ده حاجة اسمها ليجن. والليجن ده ممكن يبقى حاجة من ثلاثة يا إما نيورو ترانسميتر أو دراج أو هرمون ده الليجن نيورو ترانسميتر زي الكولين أو الأدرينالين في الحاجة اللي بتبقى نورمال أو هرمون زي الكورتيزون أو سيروكسين أو يكون دراج أكتيفيتين الليجن ده بيعمل إيه؟ الليجن ده بيتاخد مع الريسبتور ونتيجة التحالف مع الريسبتور بيبتدي يعمل تغيير معين، التغيير ده النتيجة بتاعته الإفكت اللي إحنا يبقى الترانسليجن يمسك مع الريسبتور أيا كان الريسبتور ده سواء ميمبرين أو سايتوبلازميك أو نيوكليك. نتيجة الأكشن على الريسبتور ده بيبتدي يعمل سيرتن تشينج، التشينج ده الأوتكم بتاعته الإفكت اللي إحنا بنشوفه على بنقسم بقى الاكشن بتاع الدراج على ريسبتورز الى
اول حاجه اسمها ادرس. مقصود كلمه ادرس اللي هو دراج ويتش ستيموليت ريسبتور. اي دراج هيعمل ستيموليشن للريسبتور هسميه ادرس. علشان اقول على دراج ادرس لابد من ثلاث حاجات تبقى موجوده في الدراج. لازم يروح حاجه اسمها افينيتي او اسوشيشن. لازم يروح على الريسبتور. الحاجه الثانيه لما بيمسك على الريسبتور بيبتدي يعمل سيرتن تشينج الريسبتور دي اسمها افكاسي او انترنسك اكتيفيتي. يبقى دراج راح على الريسبتور دي اسمها افينيتي او اسوشيشن. اتفقد مع الريسبتور وبدا يعمل تغيير معين في الريسبتور ده دي اسمها افكاسي وبعدين رابل اسوشيشن. مسك الريسبتور وبعد كده ساب الريسبتور اشاره. وليه بقى يسيب الريسبتور اشاره؟ يحصل ايه لو الاجريستان ماسك الريسبتور؟ كده لو انا اديت حاجه راح تمسك الريسبتور وما سابتش الريسبتور قفلتها. يبقى ما هو حاجه من اثنين، يا اما الاكشن هيبقى موجود طوالي او الريسبتور ده يبقى اتقفل. ما اقدرش اعمل ستيميشن مره ثانيه. ايه رايك؟ انت مش شغال طوالي ولا الريسبتور ده اتقفل ما اقدرش اعمل ستيميشن ثاني؟ الثاني ما اقدرش اعمل ستيميشن. وانا بشبهها بايه؟ انا عشان اخبط على الديسك ده عملت كده. عايز اخبط خط ثاني لازم اعمل ايه؟ لازم فالادرس بيرفق ويرفع ويبقى دراج. عشان انت مش شغال طوالي لازم يجيب الكابل ده. لكن مش مره واحده مسك الريسبتور يبقى الاكشن مطلوب. الادرس ده عامل زي ايه؟ زي المفتاح في بيخش في مكان معين مش كده؟ دي افينيتي. بعد ما تخش في المكان ده بيعمل ايه؟ التاجه دي هي فيكس وبعدين هل بيتسافر المكان ولا بيشيل؟ او ده كده الادرس دراج له افينيتي وله افيكاسي وله رابد اسوشيشن. تعالوا بقى للادرس. ده بيعمل بلوك ريست. It has affinity bond. لكن بيروح على الريسبتور does not induce any change in receptor يبقى no efficacy. وخلي بالك بقى with low ما بيسيبش الريسبتور بسرعه. وطبعا لو جيت لك الاجريس وهو موجود هل الاجريس كان بيشتغل؟ لان المكان بتاعه اوكيوبايد مش بالظبط. يبقى الاجريس له affinity no efficacy, slow dissociation, prevent action of agonist on the same receptor. أظن واضح الكلام اللي بقوله ده. يبقى في حاجتين مهمين في الأنتاجونست. لازم الأنتاجونست يبقى slow dissociation. ليه؟ لأنه لو rapid dissociation مش هيمنع الأكشن بتاع مين؟ الأنتاجونست. حاجة تانية، لو أنا اديت أنتاجونست ومفيش أجونست موجود هيعمل إيه؟ فلو كان ادينا حاجه تقفل ريسبتور ومفيش حاجه شغاله على الريسبتور هل هيعمل حاجه؟ لان ملوش افكاس. هو كل شروطه بيمنع الاكشن بتاع الاجونست اذا كان في اجونست. لو مفيش اجونست نو افكت لانه ملوش افكاس. برضه شبهها بالمثال اللي قلته المفتاح اللي قلته ده. لو انت جيت تعمل مفتاح وما تعملش مظبوط قوي عملت نسخه عليه وما تعملش مظبوط ايه اللي هيحصل؟ هيخش في نفس المكان كوفيه بس تيجي تحركه هل هيعمل حاجه؟ طيب ولو جيت طلعت ليه بيعاكس وطول ما هو موجود المفتاح الاصلي هل يقدر يشتغل؟ او لا؟ يبقى الانتاجوس ملوش اكشن طالما مفيش اكشن. تعالوا بقى للحاجه الجديده شويه بالنسبه لكم. في حاجه اسمها بارشال ادرس. بارشال ادرس ده الراجل اللي عمل ستيميليشن وعمل بلوك. عمل حاجتين اشتغل كانه ادرس وكانه انفجر. البارشال ادرس ده الراجل برضه له افينيتي وله افكاسي بس اقل من الادرس. ومودريت ديسيشن إذا بتاخد لوحده هيشتغل كأنه أجونست بس تأثيره أقل من الأجونست الحقيقي.
ولو كتير كتير في ابس موجود هيعمل الاكسترا ابس، يبقى هو زمان قوي كان بيسموه ديوس، يعني عمل حاجتين، عمل سيموليشن او هات بقى رساله عشان تبقى الامور واضحه. وانتوا قاعدين دلوقتي الهارد ريت عندكم كام؟ في دقيقه 70 بيرفكت. طيب لو اي واحد فيكم دلوقتي اديته ادرينالين، ادرينالين ده هيعمل ايه في الهارد ريت؟ هيظبطه، هيخليه من 70 يبقى هو 120. طيب ادرينالين ده اجونست على ريسبتور في الهارد اسمه بيتا. طيب الهارت ريت عندكم دلوقتي 70، لو انا اديتك درج اكس لقيت الهارت ريت زي ما هو ثابت، يبقى درج اكس ده عمل ايه؟ ما عملش حاجه، مش كده؟ وانت واخد درج اكس ده رحت جاي مديك ادرينالين، المفروض ادرينالين يخلي الهارت ريت كام؟ الهارت ريت ما زادش عن ثابت، يبقى درج اكس ده عمل ايه؟ منع الاكشن بتاع الادرينالين على البيتا سيستم، وده بيتا ايه؟ ماشي؟ طيب الهارت ريت عندكم دلوقتي 70، اديتك دراج واي، دراج واي ده خلى الهارت ريت بقى 80، هو المفروض الهارت ريت احنا عاملين دلوقتي كام؟ خلاه 80، يبقى كانه كده ايه؟ اجرس، بس ما عملش الايفكت بتاع مين؟ اقل الادرينالين، وانت واخد دراج واي ده رحت جايب فيه ادرينالين، المفروض الادرينالين يخلي الهارت ريت كام؟ وقت هارت ريت ما زادش عن كده، يبقى دراج واي ده، يبقى دراج ده اشتغل كانه ايه؟ وكانه حسب ايه بقى؟ لوحده اشتغل كانه ادرس، بس تاثيره مش زي الادرس الحقيقي. ولو لو هو موجود اديت ادرس الادرس مش هيشتغل، يبقى دراج ده عمل ويبقى بارشل ادرس هو دراج ويتش كان بيهيف از ادرس اور از ادرس. ارتفع لوحده يبقى كانه ادرس، في وجود ادرس هيشتغل كانه انترس. واظن بديهي ده، يبقى ايه الحاجه المشتركه في الثلاثه اللي قدامهم؟ ادرس وانترس وبشر ادرس. لون دي. ها؟ الحاجه المشتركه في الثلاثه ايه؟ افينيتي. الافكسي موجوده مع اثنين. الادونست وال ادرس بارشر. بس اقل مع البشر ادرس. والديسيشيشن. رابد مع ادرس. لسه. لو مع الأنس ومدرك مع البشر. أفريتي معنى إيه؟ أفريتي دراج تو بايند تو ريسبتور. إن دراج راح على ريسبتور، وطبعا لو دراج ما راحش على ريسبتور مش هيشتغل. إيه؟ والإفكسي قدرة الدراج إن يعمل تغيير اللي هي مش موجوده مع ايه؟ مع الكاتاكس. وفي بقى حاجه اسمها بوتنسي، وهي عشان نعرفها هحط راحه شويه. اسالوا بعضها ايه رايكم؟ ده رساله. تديت انتابلس. راح مسك رساله. جيت ادي الامبريس. مش قادر يشتغل. بس المره بدات ازود كميه الامبريس. ايه اللي حصل؟ لما زاد الانبوليست راح جاي عامل ايه؟ شال الانتاكوس من مكانه. دي بنسميها كومبيتيتيف انتاكوس. حاجتين بيتخانقوا على حاجه، مين اللي هيكسب؟ اللي في التركيز اكتر. دي اسمها كومبيتيتيف انتاكوس. ده نوع من الانتاكوس. تعالوا بقى للنوع الثاني. يبقى في النوع الاولاني ده زياده الانتاجونست قدر يشيل الانتاجونست من مكانه. تعالوا للنوع الثاني. ده ريسبتور وده الانتاجونست. جيت ادي الانتاجونست ما اشتغلش، وجيت ازود الانتاجونست ما قدرش يشيل الانتاجونست من مكانه. يبقى دي اسمها نون كومبيتيتيف انتاجونست. يبقى في الكومبيتيشن حاجتين بيتفهموا على حاجه، بس زياده الانتاجونست بيشيل انتاجونست من مكانه. النون كومبيتيتيف لا، انتاجونست ماسك في ريسبتور ومهما زاد الانتاجونست ما بيقدرش يشتغل الا لما الانتاجونست يسيب الريسبتور.
هيسيبوا بقى حصلوا ميتابوليزم يتكون اكسبتور جديد دي بسميها نون كومبتيتيف ميتابوليزم. الكلام ده مهم جدا. يبقى الكومبتيتيف والنون كومبتيتيف الفرق. كومبتيتيف زياده الاجونست it will undermine completely the action of antagonist. لكن نون كومبتيتيف زياده الاجونست cannot undermine completely the action of antagonist. دي طبعا اهميتها بقى في التريتمنت. لما يحصل توكسيستي من حاجه كومبتيتيف بعمل ايه؟ بزود حاجه كومبتيتيف تاني. لكن لما يحصل توكسيستي من حاجه نون كومبتيتيف مهما زودت الاجنس مش هقدر اشتغل. عشان كده لازم في التريتمنت يبقى في حاجه تانيه للتريتمنت غير ان انا ازود الاجنس. على فكره في تو جيرلز قديم قوي. لو انا بشوف الريليشن بين لوك روز وريسبونس لما ادي ادرس كل ما زود الدوز بتاع الادرس الاكشن بيزيد لحد ما نوصل لماكسيمم افكت. اقصى افكت ممكن يحصل في البرايم دي اسمها اي ماكس. يبقى المقصود بالاي ماكس اللي هو الماكسيمم افكت بريديوز باي ادرس. البرايم اقصى تاثير عمله دي بسميها اي ماكس دي ال 100%. ده 50% ريسبونس. الدوز اللي ادتني 50% من الماكسيم ريسبونس بسميها اي بي 50. الدوز اللي ادتني 50% من الماكسيم افكت بسميها اي بي 50. ده اجنس. اوكي؟ طب ايه رايكم لو انا اديت انتاجنس هل هيعمل حاجه؟ هل انتاجنس بيعمل حاجه؟ بيروح يعمل ايه؟ بلوكس. وانا مدي الانتاجنس رحت جايبين الادرس التاني. يعني انا مره اديت الادرس لوحده، تاني كيرف الادرس. في الكيرف التاني اديت انتاجونست لوحده، ما عملش حاجه. وانت مدي الانتاجونست بدات تدي الادرس. التالت المنظر ده. ايه رايك؟ الادرس قدر يعمل الاكشن اللي كان بيعملوه قبل كده لوحده مش كده؟ بس الطريقه تعمل ايه في الجرعه اللي باقيين؟ يبقى انا لما زودت الادرس قدر يشيل الادرس مكانه وقدر يعمل نفس الماكسيمال افكت اللي عمله. ادي اسمها كومبتيتيف. واللي حصل هنا ايه بقى؟ هل الاي ماكس اتغير؟ زي ما هو. هل الاسلوب بتاع الكيرف اتغير ولا زي ما هو بس حصل شيفت تو رايت؟ بالظبط. انا اللي شفت دورايا الناس الشاطره بقى حصل ايه في الاي دي 50؟ زادت طبعا. الاي دي 50 زادت لان اضطريت ازود الدوز عشان اشيل الانتاجنس ده من مكانه. دي اسمها كومبتيتيف انتاجنس. طيب ايه رايكم بقى في الكيرف الثاني ده؟ ده برضه لوك دوز ريسبونس. ده الاورس لوحده وده الاي ماكس بتاعه وده الاجنست وود انتاجونست. بس ملاحظين ايه اللي حصل هنا؟ مهما سيادتك زودت جرعه الاجنست هل تقدر يعمل الاكشن اللي كان بيعمله لوحده؟ يبقى معنى كده ان في حاجه عامله ايه في الريسبتور وما اتشالتش بذات الاجنست. هدي اسمها نون كومبتيتيف انتاجونست. ويبقى ايه اللي حصل في دي ماكس هنا؟ مش 30 مش واو قال والاسلوب بتاع الكير هل هو نفسه ولا اتغير؟ كويس. حصل شيفت تو رايت لكن مش فاهم. شيفت تو رايت لكن نوت بارامل. هذه بنسميها نون كومبتيتيف انتاجونز. طيب عايز بقى كومنت على طبعا الاي ماكس ال الاسلوب بتاع الكير اتغير. تعالوا بقى للتو كيرفز اللي قدامنا دلوقتي. ايه رايكم؟ تراك في التراك زود تراك ايه وتراك دول تراكس ايه ودي الاثنين قدروا يعملوا ايه؟ ايه ماكس واحد مش كده؟ ما الفرق فيه؟ الجرعة بالظبط. يبقى اقول ان تراك ايه اقوى من تراك ايه؟ بوتنسيال
المقصود بكلمة بوتاسي لما أقول الراجل ده أقوى من ده يعني يعني الراجل الأولاني بيعمل إفكت معين في جرام 1 مليجرام. الراجل الثاني ممكن يعمل نفس الإفكت بس في جرام 5 مليجرام. يبقى الأولاني أقوى. لكن الاثنين تأثيرهم واحد. الفكس بتاع الاثنين واحدة. أي دي اسمها بوتاسي. أوكي؟ طيب إيه رأيكم بقى في التو دراجز اللي هو دراج اكس ودراج واي؟ الاي ماكس بتاع اكس اعلى من الاكس بتاع واي. مهما زودت واي لان ممكن يعمل اكشن يعمله اكس يقدر تؤنس ويف ديفرنت افكتس. الكفاءه بتاع الجلاكت اعلى من ايه؟ اتكلمنا منها. او الناس الشاطره بقى أقول drug X is P و drug Y is P. drug X is others. drug Y is partial others. مش أنا قلت الإفكس بتاعت partial others. يبقى ده drug X is agonist و drug Y is partial agonist. افتكروا بقى في الفارماكولوجي اكتر من عقل العيان انا يهمني اكتر البوتنسي ولا الافكاسي؟ بالعقل كده. بوتنسي بتهمك ولا الافكاسي بيها؟ الافكاسي لان البوتنسي ما بيعملوا زي بعض الفرق في الفلوس بس. كده؟ لكن الافكاسي لا دي كفاءه بقى. ده الراجل الفلاني بيعمل اكشن لا يمكن اي راجل تاني يعمل الاكشن ده يبقى دي اسمها افكت. يبقى الافكاسي هو الماكسيمم افكت بالفلوس فايل. رايت؟ لكن بوتاسي انت بتقارن ايكوال فلوس وفي البوتاسي الاثنين الاي ماكس بتاعتهم ايه؟ واحده. عشان كده بقول في التو كيرفز دول لو الفرق بين التو دراجز في الفلوس يبقى ده بوتاسي. ما هو الاثنين اي ماكس واحد. لو الفرق في الفيرتيكال اكسس يبقى دي افكس. لو الفرق في الدوز يبقى دي اسمها بوتنسي. لكن لو الفرق في الريسبونس يبقى دي اسمها افكس. نيجي بقى للفاكتورز افكتنج اكشن اند دوز اوف دراجز. دي سهله قوي وكلام فيها اتكلم كتير على الكتب دي. الجزء بتاع الريليشن ده سوبر ديفلوبمنت. فاكتورز ديفايد اكشن اند دوز اوف دراجز. اول فاكتور مهم ايه؟ طبعا الدوز اللي بديها في الانفنت غير الشابرن غير الالدرلي. اوكي. ايه رايكم في الاطفال في الانفنت بالذات البريماتور بيحتاج جرعه قليله جدا ليه؟ في اكثر من سبب اتقلق بكده. فاكرين الميكروزوم النظام الكبتي بيبقى قليل في الاكستريتو بيج. الحاجه الثانيه البلازما بروتينز قليله والبايندنج كباست بتاعتها قليله. الحاجه الثالثه الكيدني فانكشن نوت ويل ديفلوب. والحاجه الرابعه بقى البلاد بري بارير از اماتيور. فاكرين لما قلنا في حاجات ما بتعديش البرين نورمالي مش كده؟ لكن في الاطفال ممكن تعدي. كان الهيموجلوبين لما قلت لكم ازاي الهيموجلوبين بيتخبى من الاطفال هي مجرد سنتين. في الكلام ده ما يحصلش في الاطفال الكبار شويه. طب يحصل في البرين وما تنسوش بقى الاطفال اللي لسه موجودين انفنس بيبقى الووتر شكلها ايه والفات شكلها ايه؟ هل الفات بيبقى كتير ولا الووتر هي كتير؟ الووتر كتير والفات كتير. عكس في الالدرلي. في الالدرلي ده الفات بيزيد الووتر. بنحسب جرعه في الانفنت بحاجه اسمها كلاركس فورمولا. الادلت دوز مالتيبلاي باي بودي ويت ان كيلو جرامز ديفايد باي 70 دي اسمها كلاركس فورمولا. تعالوا بقى للتشابتر. طبعا الشادرين بيحتاجوا جرعات اقل من الاضرب.
في بعض الادويه احيانا تبقى متلرس ساعتها في الشد شايف اكثر من مره. فالطفل بياخد جرعه تبقى متلرس سريعه، بياخد جرعتين صغيره ولا كبيره؟ الراجل بيتكسر بسرعه. بس خلي بالكوا بقى، انا مش هدي الطفل جرعه اكثر من البديل الاربع، لا. الجرعه اللي بياخدها الطفل بالنسبه للبودي ويت عنده تبقى اكثر من قدر بالنسبه وصلت ل 15، مش الطفل ده 250 مليار والقدر 40 مليار، لا. بس لما بحسب الدوز اللي انا بديها قدر بالنسبه لوزنه قد ايه؟ والدوز شايل بالنسبه لوزنه بيطلع الشايل اكتر. بنحسب الجرعه في الشايل حاجه اسمها يانج سكور. القدر دوز مالتبلايد باي 18 years ديفايدد باي 80 بلس 12. تعالوا بقى في الالبر from 60 to 70 بندي 3 quarter من الأدر دوز. أكتر من 70 بندي half من الأدر دوز. إيه بقى اللي بيخلينا نقلل الدوز في الألبرم؟ ليه في السن الكبير نبتدي نقلل الدوز تاني؟ Agent of liver enzymes. مايكروزوم انزايم بتركه بيقل في الاكسليت بيج. حاجة تانية المسلز بتقل بودي ويت بيقل، المسل بيقل والفات بيزيد. الحاجة التالتة بقى الكيدني فانكشن بتبقى بيبتدي يحصل رينال امبيرمنت. واحنا قلنا الدراج اكسبريت بتاع ايه الكيدني، عشان كده في الالبر دي لازم نقلل الدوز. تاني حاجة بودي ويت والسيرك ستيب. أظن ده بيجي كل ما زاد البودي ويت يبقى محتاج جرعة أكتر. بس في الوقت ما تكونش زيادة في البودي ويت نتيجة فات أو نتيجة إنجيما. يعني البوليس بيشن بياخد نورمال دوز. أمال أنا زود الدوز إمتى؟ ناس الماستر. عارفين ليه البوليس بيشن ما بيزودش الدوز؟ لأن الفات ما بياخدش كمية كبيرة من البلاك. البلاك سبلاي للفات قليل. وبالتالي أنا هزود الجرعة بس للناس الماستر. واحد وزنه 100 كيلوغرام والماسلز يبقى له جرعه. السيرفس اريا هي الموست اكيوريت ميثود فور دراج استيميشن. ادق طريقه احسب فيها الدوز هي اكوردنج السيرفس اريا. والسيرفس اريا بنعرفها من الويت مع الهاي. يعني في ايكويشن كده من الوزن مع الطول بتطلع السيرفس اريا. طبعا لاحظتوا بقى ان الدوز انا ممكن احسبها باكثر من طريقه. في الاطفال ممكن احسب حسب ايج، لو 1 مانث بندي 10% من ابر دوز، 1 يير بندي 25%، 3 ييرز بندي 1/3 ابر دوز، 7 ييرز بندي 50% و 3 ييرز بندي 75%. او زي ما قلت حسب الويت بلاكس فورمان او حسب السيرفس اريا. السيرفس اريا ادق 1.73. فانت بتحسب السيرفس اريا بتاع الشايلد قد ايه او الانفنت قد ايه از ديفايد باي 1.7. ده الطريقه اللي بتحسب فيها الدوز في الانفنت والشايلد. نيجي بعد كده 6 الدوز الميل والفيميل مختلفة. الفيميلز بيحتاجوا دوز أقل من الميلز. ليه؟ في حاجة أنا قلتها. سكس هرمونز وتأثيرها على الليفر انزايمز. فاكرين قلنا الميل هرمون انزايم اندوسر. لكن الفيميل هرمون انزايم النقطة الثانية بقى الفات كونتنت. في الميل أكتر. في الفيميل أكتر. والمصل في الميل أكتر. عشان كده الجرعة اللي بديها في الفيميل أقل من اللي بديها. ناخد بالنا بقى في الفيميلز من بعض حاجات during menstruation. أثناء البيريد في بعض الأدوية ممكن تزود البيريد اللي بيحصل. وصلنا إن الحاجات اللي بتزود البيريد أسكن هي المسؤولة في الدم. وبعض الملينات بيرجنس. أظن كمان لو واحدة بريجنس تكريم بتخاف تدخل دراج الاول حاجه اسمها تراتوجينيك افكت.
وطبعا ما ينفعش اكتر بيجنانت من يديها دراج يعمل برايم كونتراكشن. لان لو واحده بيجنانت وتخلي الدراج يعمل برايم كونتراكشن هيحصل انهيار تباشر او هتولد قبل ما نوصل للشهر الخامس. بسميها برين لاكتيشن. وطبعا فاكرين ديورنج لاكتيشن لما بدنا من الادويه اكسبريت جامد من زي كلوروكويكول مورفين امفيتامين اكسترا. رود اوف ادمستريشن. لما انت تروح اورال ودي انجكشن هل بتبقى نفس الدوز؟ الاورال بتبقى اكتر. ليه؟ عشان الفيرست باس افكت. اقل دوز بنديها هي اللي بتتاخد اي في. وبعدين الانيميشن والسبلينجوال انترا ماسكولار سبكتينيوس واكتر حاجه هي يبقى الروت افكت دوز اللي بديها. تخيل بقى كمان ات مي افكت الاكشن. ازاي؟ في عندنا مواد اسمه مغنيسيوم سلفيت. مغنيسيوم سلفيت ده زي خدناه اورال، الاورال ابسورب بتاعه قليل جدا جدا. إذا اتاخد اورال هيشتغل لوكال على الجي اي تي فهينفع في علاج الكونستيبيشن قليل فيري ديفرنت. يبقى مغنيسيوم سلفيت إذا اتاخد اورال بيتزل بقى. إذا اديناه ريكتال بيسحب ميه من الجسم فبستعمله إذا دي هايدريتنج ايجنت. في حالتي بقى زيادة الانترا كرينيال بريشر. واحد عنده بريشر جوه البرين عالي وعايزين نقلله. فساعات بندي مجنون سكتيريا. إذا اتاخد أي في مضاد للكونفالجنس تشنجات من أهم الأدوية في كنترول كونفالجنس وريلاكس السمول مصل. وطبعا أعتقد إن الفسيول يعرفين المغنيسيوم عكس الكالسيوم. يبقى الدراج ده كل ما تجيبه طريقة بيعمل أكشن مختلف. أورال منيل بربتر ريكتال دي هايدريتنج واي في انتي كونفرجن استاذ بوليتيك على سمول مصر وانترنايز. رايت انفولتس او بنسميها سوبر سنسيتيفيتي او هايبر سسبتابيلتي. يعني ايه دراج انفولتس؟ يعني دراج عمل اكشن اكتر من المتوقع. دراج مثلا المفروض بتدي جرعه معينه بيخلي الهارت ريت يزيد من 70 ل 100. اديت الدوز دي لقيت الهارت ريت بقى 150. يبقى الدراج ده لما اجي اديه اعمل ايه في الدوز اللي بديه؟ يبقى كلمه دراج انتولرنس او سوبر سنسيتيفيتي او هايبر سسبتابيلتي معناها اكزاجيريتد ريسبونس تو نورمال دوز اوف دراج. الدراج عمل اكشن المفروض يعمله بس كان اكتر من المتوقع. تفتكروا ايه اللي يخلي الدراج يعمل افكت اكتر من المتوقع؟ ممكن يكون الميتابوليزم او الاكسكيشن بتاعه زاد ولا قل؟ ما هو لو الاكسكيشن قل هيستنى في الجسم اكتر فهيديني اكشن اكتر. او يكون الريسبتورز حساسه اكتر من اللازم. يبقى اذا اللي يخلي الدراج يعمل افكت اكتر من المتوقع يا اما ديكريس كليرنس. وكلمه كليرنس تشمل ميتابوليزم ان اكسبشن. التخلص من الدواء كان قليل فالدراج عمل اكشن اكتر او ان الريسبتورز ده حصل فيها حساسيه زادت او حاجه اسمها اب ريجوليشن انكريز سنسيتيفيتي اوف ريسبتور بسميها اب ريجوليشن اوف ريسبتور. وده على فكره اللي بيحصل في حاجه اعتقد يمكن تعرفوا الناس اللي عندهم زياده في نشاط الغده الدرقيه بتلاقي عندهم تاكي كارديا حتى لو هم نايمين. عارفين ايه سببها؟ الاوكسجين اللي زاد ده عمل ايه؟ زود حساسيه الديبرشن. يبقى هم الناس دول مش عندهم زياده في الادرينالين، لا ده الريسبتورز اللي بقت حساسه اكتر من اللازم فالادرينالين في جسم اشتغل. وده يفسر التاكي كارديا اللي بتحصل الناس اللي عندهم هايبر فايبرز او هايبر فوكسوكس. طبعا في حالات البراكت انتولرنس
بنقلل الفلوزيتي. تعالوا بقى العكس، دراج تولرنس. دراج تولرنس معناه ايه؟ الدراج عمل افكت اقل من المتوقع، يبقى لازم اعمل ايه في الجرعه اللي بديها؟ ازود. يبقى دراج تولرنس معناه فيلير اوف ريسبونس تو يوجوال دوز. التولرنس ده نوعين يعني، كونجنتال واكواير. كونجنتال مخلوقين بيه، اكواير مكتسب. انت خدت دواء، بعد شويه يبقى سير الدواء ده بدا يعمل، ده اسمه اكواير. الكونجنتال في منه انواع ريشيا، تلاقي بعض الدراجز تاثيرها في ديفرنت بيبلز مختلف. حاجه ثانيه سبيشيز، النهارده ان شاء الله بنتكلم في الكرومي. الاتروبين عشان يعمل افكت في الارانب رابتس لازم ادي لارج دوز. ليه؟ الرابتس عندهم انزايم بيكسر الاتروبين، انزايم مش موجود عندنا. فبقول بقى الرابتس ار ريزيستنت او تورنت تو. الحاجه الثالثه individual variation. بندي نفس الدوز لتو بيشنتس. فرق واحد اداك ريسبونس العالي والتاني ريسبونس اقل. وده الاختلاف الموجود بيننا في كل حاجه مش في بيس. تعالوا بقى الاكواير. اكواير نتيجه ريبيت اوف دراج ادمنستريشن زي اللي بيحصل في مورفين. المورفين لو قعدنا ناخده طوالي تلاقي تاثيره بدا يقل بالتدريج. والارتفاع القلب عشان كده اللي بيشرب بيبتدي في وبعد كده تبتدي سوا. والكلام ده اللي انا قلته لو تفتكر السجاير بيحصل لها مش كده؟ وكمان المايكريتس الدواء بتاع الانسابه الصوتيه والنيفيتين والانفيتامين كل الحاجات دي بيحصل لها. السؤال بقى الاكوير توكرز ده از ات ريفيرسيبل ولا ريفيرسيبل؟ يعني لو بطلنا فرقه فتره التوكرز. وده على فكره اللي احنا بنعمله بقى واحنا بنعالج كرونيك ديزيز. عيان عنده مرض مزمن وهيقعد سنين ياكل الدواء. كل فتره بنعمل ايه؟ بنغير الكيمياء. لان الدواء لما حد فيه فتره بعد شويه هيبتدي يقل. فانت قدامك حاجه من اثنين، يا انه كل شويه تزود الدوز او تخلي العيان يبطل الدواء فتره وبعدين يرجع ياكل. وده على فكره اللي بيحصل ساعات في ادمان. يعني واحد ادمن حاجه معينه فمضطر يدي ايه؟ جرعات كبيره عشان يعمل ايه؟ ساعات بقى بيتعالج عشان يعمل ايه؟ يبتدي الجرعات اللي هي الاول بيشرب سجاير وبعدين بطل فتره. لما هيبطل فتره لو كان قبل ما يبطل يدخل 30 سيجاره في اليوم، مش بعد ما يرجع هيدخل 30 سيجاره في اليوم، لا هيبتدي كبيره وبعدين هيبتدي يزود. يبقى التولرنس ده از ريفيرسيبل. النقطة الثانية، هل التولرنس بيحصل لكل الأدوية في وقت واحد ولا بتفرق من راجل للتاني؟ بتفرق. في دراجز بيحصل لها تولرنس بعد شهر، في دواء بيحصل بعد شهرين، وفي أدوية ما بيحصلهاش تولرنس. أظن من الحاجات اللي إحنا بنستعملها ما بيحصلهاش تولرنس الأسبرين والبنادول والبنجين. تأثيرهم ما بيقلش. وده اللي زي ما بيقولوا بنفكر ربنا علينا. ان سكنات الالم دي لو كان بيحصل لها تولرنس كان بعد شويه يجي لك فادر تاخد الادويه دي تبتدي مستمر. الحاجه الثالثه بقى مش لازم يحصل لكل الاكشن بتاع حضرتك. مش لازم كل الاكشن بتاع حضرتك تبتدي تتقال، لا ده بيحصل لحاجات ويسيب حاجات مع بعض. والمثال ده هقوله هتشرح بالتفصيل بعد كده. مورفين. المورفين انالجيزيك بيضيع الجيز وانهبت ريسبيراتري سنتر. وخلي بالكوا بقى وبيعمل مايوزس يعني بيضيق حلقه العين وبيعمل ريسبيريشن. امسك انا كده قلت كام حاجه للمورفين؟ اربع حاجات. انالجيزيا ريسبيراتري سنتر ديبريشن مايوزس كونستريكشن. تخيلوا كده واحد عنده
بير نتيجه كانسر، ومضطرين ندي مورفين عشان نضيع البير. المورفين ده اول مره خد العيان ضيع له البير وقلل شويه نسبه البير وعمل ايه في الارض؟ وعمل كونستبيشن على الفجر. ماشي؟ كل يوم بياخد مورفين. الاقي بعد اسبوعين من العلاج تاثيره على البير بدا ايه؟ يقل. وتاثيره على الاسبريشن بدا ايه؟ يعني ما بقاش يعمل انالجيزيا زي ما كان بياخد في الاول. ما بقاش يعمل اسبات الريشن زي اول مره. يبقى لازم اعمل ايه في الجزء اللي ما بينه؟ لكن تبص تاني تلاقي لسه فيها ايه؟ ميوت. والجي اي تي عنده ولو فهمت دي بقى يبقى مدمن المورفين لازم الاقي عنده حاجتين. ايه هو؟ مايوزس. ودي من الحاجات على فكره اللي بعتمد عليها ساعات في عشان تعرف واحد مدمن ولا لا، بتبص على الجبل. لو لقيت الجبل ده بنشك ان يكون بياخد الحاجتين دول ما بيحصلهمش خالص. حاجه ثانيه يمكن بعضكم برضه يعرفها، الالكول تاثيره بيبتدي ايه؟ يقل بالتدريج، وده اللي بيخليه يعمل ايه بسرعه اللي باخدها؟ لكن الدايوريتك اكشن بتاع الالكول ما بيقلش. الالكول بيعمل ايه؟ بيخلي الفوليوم يورين يزيد. اللي بيشرب اول مره زي اللي بيشرب 24 ساعه، لازم الالكول هيعمل عنده ده. يبقى هنا حصل ده تولرنس لحاجات وسبب. مهم قوي مع المورفين. نو تولرنس لا للمايوزس ولا الكونستبيشن مع المورفين. ايوه. اللي هي المورفين التولرنس الكراتين مدمن المورفين هو بياخد جرعه كبيره جدا من المورفين. المورفين له اكشن مختلفه بيعملها في الجسم. احنا قلنا اي دواء لو قعدت تاخده طوالي تقسيمه هيبتدي ايه؟ يقل. فالمورفين الاكشن بتاعته كلها بتقل ما عدا حاجتين، تقسيمه على الاي وتقسيمه على الجي. عشان كده لازم مدمن المورفين، لا يمكن مدمن المورفين وتلاقي البيوت عنده ايه؟ واسع. لا يمكن مدمن المورفين وتلاقي عنده غيارات. مشكلتهم عندهم كونستبيشن. لو كان الحاجات دي بيحصل لها بلانس كان بعد شويه اتعود عليها. لكن دي ما بيحصلهاش خالص. يبقى التولرنس مش لازم يحصل لكل الاكشن بتاع الدراج. يعني ايه؟ مثلا في يعني لا في بقى سبيشال تايبس اوف تولرنس. في عندنا حاجه اسمها تاكيفلاكسس. تاكيفلاكسس هو تولرنس بس حصل بسرعه. بسميه اكيوت اكواير تولرنس. تاكيفلاكسس عباره عن اكيوت اكواير تولرنس. زي تاثير الافيدرين على البلد بريشر. الافيدرين ده من الادويه اللي بتطلع في عضلات الدم. لو انت اديت كره معينه على الهايبر تنشن بعد شويه نسيت او تدي نفس الدوز تاني عملت الروتيشن الثاني ولا لا؟ والثالثه اقل من الثانيه مركزا. يبقى ده تولرنس حصل بسرعه. المفروض تولرنس بياخد وقت على تولرنس. كمان في حاجه اسمها كروس تولرنس. واعتقد جينا جبت سيرتها قبل كده. لما يحصل تولرنس لحاجه معينه يحصل تولرنس للحاجات اللي شبهها. مع انك ما خدتهاش قبل كده. والمثال اللي انتوا عارفينه الناس المدمنين
لما بنيجي ندي جنرال انستيزيا. ليه؟ هل هو بيتعاون على الانستيزيا اللي انا بديها ولا بيتعاون على حاجه شبهها؟ او ده اسمه بروس تولرنس. يبقى بروس تولرنس معناها تولرنس بين ريليتد. تفتكروا ايه اسباب الفاريشن في الدراج ريسبونس؟ يعني ليه الدراج يعمل افكت اكتر او اقل من الطاقه؟ السبب ممكن يكون تغيير في كميه الدراج اللي بيوصل على الريسبت. يعني لو الكميه زادت الاكشن هيزيد، الكميه قلت الاكشن هيقل. وايه اللي هيخلي الكميه تزيد او تقل؟ اكشن على الكينتكس اللي هو الابسوربشن او الميتابوليزم او الاكسبيشن. ممكن يكون السبب الثاني تغيير في اندوجينوس ترانسميتر. ودي هوضحها لكم حاجه سهله قوي. الهارت ريت وانتوا قاعدين دلوقتي قد ايه؟ 7%. مش كده؟ لو انا اديت حاجه تقفل البيتا ريسبتور عندكم دلوقتي هيحصل ايه في الهارت ريت؟ هيقل حاجه بسيطه. ليه؟ لان السكر ما عندكش ادرينالين كتير موجود في الدم يعني تكيف هارت. لكن تخيلوا بقى لو واحد دلوقتي وهو قاعد كده ضربات قلبه 120 عشان في ادرينالين موجود في الدم كتير. لو انا اديت حاجه تقفل البيتا ريسبتور ايه اللي هيحصل؟ هيقل السكر. طب ليه عندكم ما اثرش جامد واللي عنده تاكي كارد بيأثر فيه؟ لان كان في ادرينالين موجود في الدم ولا لا؟ الحاجه الثالثه بقى ممكن يكون تغيير ودي خلي بالكم منها تغيير في عدد وحساسيه الريسبتور. انا لسه قايل لكم شويه في حاجه اسمها اب ريجوليشن ريسبتور وحاجه اسمها ايه؟ داون ريجوليشن. كلمه اب ريجوليشن عدد الريسبتور والحساسيه بتاعتها زادت يبقى الاكشن بتاعها هيزيد. داون ريجوليشن عدد الريسبتور بدا يقل فالريسبونس. على فكره الداون ريجوليشن بيفسر ليه الدواء بيحصل له ضغط. لان لو انت قعدت تدي اجونست طوالي عدد الريسبتور بيبتدي وده يفسر ليه بيحصل تولرنس لبعض الادويه لما اقعد اديها لفتره طويله. يبقى خلي بالكم دول اكسبريشنز بول اب اند داون ريجوليشن. اب ريجوليشن معناها increase number and sensitivity to response. فيخلي الريسبونس يزيد. يبقى دي اسمها انفرس. داون ريجوليشن عدد الريسبتور بدا يقل فالريسبونس هيقل وده اللي بيعمل انفرس. فاضل حاجتين بسرعة قوي بقى. هايبر سنسيتيفيتي او اسمها allergic reaction. ويعني ايه هايبر سنسيتيفيتي او allergic reaction؟ اديت دراج معين جسمك يعتبر الدراج ده انتيجين. بدا يكون ضده انتيجين. او الدراج ده اتكحل مع هابتن وبقى انتيجين. المهم ده اثر على الميو سيستم وبدا يبقى فيه انتي بودز ضد الدراج اللي انت بتجيبه. فالبرد بقى هل الالرجي ممكن تحصل من اول مره ناخد دراج؟ ممكن. هل ممكن يحصل الالرجي من اول مره ناخد دراج؟ ازاي؟ ما هو علشان يحصل الالرجي لابد من انتي بودي يبقى موجود والانتي بودي مش هيتكون الا يكون اتعرضت للماده دي. يبقى الالرجي لا يمكن تحصل في الفريسك. نقطة ثانية هل الالرجي دي دوز ديبندنت ولا دوز اندبندنت؟ هل الالرجي معتمد على الجرعة اللي خدتيها دي؟ ولا مالهاش دعوه بالدوز؟ بتحصل مع سمول دوز بتحصل مع ايه؟ وعشان كده دي فكره ان احنا بنعمل ساعات اختبار حساسيه. فبتعملوا ازاي؟ فيري سمول امونت اوف دراج وتحطها انتراديرمال وتشوف لو كانت دوز ديبندنت ما كانش يعمل مش ينفع اعمل اختبار حساسيه. الدراج يحصل من الالرجي، هل ممكن يتاخد مره ثانيه؟ يبقى الالرجي لا يمكن تحصل اون فيرست اكسبوجر. النقطة الثانية it is dose independent. الحاجة الثالثة الدراج ده ما يتاكلش معاك. طبعا قبل يتقدم على هيئة ايه بقى؟ اتشن ارتكاريا طفح على الجلد ريش اريثيما فوتو سنسيتيفيتي بلكو ممكن تحصل على هيئة دراج فيفر لان الحرارة بدأت تزيد ممكن تبان على هيئة بوم مارد باشا حصل انديفيشن بوم مارد فالليمفوسايتس عمالة بدأت تقل
ممكن تحصل على هي جونز، نوع جونز اسمه بريستاتيك جونز. بس السؤال ده، هل البيبتيك ألسر ممكن يبقى نتيجة ألرجي؟ يعني قرحة المعدة نتيجة حساسية؟ لا. قرحة المعدة ريليتد لأسيد كتير وميوكس في ديفكت في الستومك، لكن مش ألرجي. احنا بس بنبهر حاجة بقى، اوعى تلخبطوا بيها كتير. العنوان ده اسمه ايه؟ ومن شوية قلنا سوبر سنسيتيف. ما تلخبطوش بيها كتير. هايبر سنسيتيفتي ده الالرجي ريأكشن، لكن سوبر سنسيتيفتي هو دراج انتوليرانس اللي هو دراج عمل الاكشن بيعمله بس الاكشن كان زايد. لكن هنا لا، دراج عمل حاجه ما هياش متوقعه مش المفروض يعملها، ده نتيجه مشكله في الديجنوستكس. الحاجه الاخيره بقى سهله قوي، حاجه اسمها الاوريسيكروسي. الاوريسيكروسي معناها ايه؟ abnormal response to drug. بس الضغط ده المشكلة مش في الدراج، المشكلة في الجيش نتيجة الفكت في انزيم أو جين عشان كده بنسميها فارماكوجينيتك أو بيوسينتس. abnormal reaction due to genetic or enzyme. على فكرة المثال تفاصيل حطوه في البايكاميستري. في ناس لما بياكل فول يحصل نوع من انواع الانيميا الفول، يحصل الانواليسيس بتاع ايه المشكله في الجسم؟ في انزيم نورمالي موجود في الار بي سي بتاع الغده اسمه جلوكوز 6 بلس 8 جلوكوز. الانزيم ده لو مش موجود، لو اكلنا فول او اكلنا اسبير سرعه الدم تنزل. يبقى هنا الديفكت مش في الراجل اللي انا مديله، الديفكت مين؟ في افكت في انزيم معين او جين معين. اظن البديهي بقى بتفرق عن الالرجي في حاجه مهمه جدا، انها بتحصل عن فيرست اكسبوجر. ده شرفه بقى، يعني الثاني كان ليه؟ لان كان لازم اكون اتعرضت لها عشان اكون انتوبيز. لكن هنا لا، ده المشكله ان في افكت في انزيم او جين معين، فمجرد ما بتفرق الحاجه دي بيحصل الانوريسيس بتاعتها. وطبعا الكلام ده ما يتفقش. الاسبوع الجاي ان شاء الله هوريكم بقى اللي هتاخد الامتحان ايه ونظام الامتحان ايه.